مەن بىر ياشلىق بىر قىز بىلەن بىللە ئېلىپ چىقتى. ئۇ قىزنىڭ بەك چىرايلىق قىزدى ئۇ. چاچلىرى مۇشۇ يەردىن كېلىپ، بىز ئۇنىڭ ئىچىدە ئۇنى خىتايچىلاپ شىڭياڭياڭ دەپ قوياتتۇق. دومىلاقلا بەك، بەك، بەك كۆزلىرى كۆز ئالدىمدا تۇرىدۇ. تېخى توي قىلمىغان قىزدى. One day, the police called me and another Uyghur girl who is only 21 years old, who is unmarried. She was so beautiful. We both were called to the dark room. ئۇ قىز كۆز ئالدىمدا ئاشۇ قىز خىتايلار ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم، باسقۇنچىلىق قىلدى. چىققاندىن كېيىن ئۇ قىز ساراڭ بولۇپ قالدى. مەن ھەتتا كەتكۈچە بىلىمەن ئۇ قىزنى، لېكىن ئىسمىنى دېگۈم يوق، دېمەيمەن. ۋاقتى كەلسە دەيمەن، مەن چوقۇم خىتاي بىلەن ئۈزلەشكەن چاغدا دەيمەن ئۇ قىزنى. ساراڭ بولۇپ قېلىپ، قەيەردە كىملەر ئاشۇ چىققاندىن كېيىنمۇ نەچچە قېتىم يىغلاپ مېنى چاقىردى. ھەدە كەلسەڭ يېنىمغا دەپ. تۆت-بەش ياش خىتاي باشلىقلار بىر يەردە ئولتۇرۇپ ھاراق ئىچكۈزۈپ، ۋوي، سەن نېمىگە كەلدىڭ، بۇنى قۇتقۇزالامتىڭ سەن، بىز ئەكېتىمىز ھازىر بىڭگۈەنگە دەپ، ئاشۇ دەپ ئولتۇرغان، گەپ قىلماي ئولتۇردى، ئولتۇردى. ھەدە مېنى ئەكېتە دەيدۇ. مەنمۇ ئۇ بىر قېتىم قۇتقۇزام، ئىككىنچى قېتىم قۇتقۇزالامتىم، ئۇنى ھېچنېمە قىلالمايمەن. مانا. I witnessed her being raped in front of my eyes. She was screaming and begging. And after that, she was, like, lost her conscience. She wasn't herself. She cried every day, and it's very hard to handle. Don't wanna talk about the details. Even when she was released, multiple times she was called by the Chinese government officials for the alcohol night parties. She had to go, and multiple times she contacted me to help her, but there was nothing I could do. ئۇ قىزغا ئوخشاشلا مەنمۇ شۇنداق، ئوخشاشلا مەنمۇ شۇنىڭغا ئۇچرىدىم. لېكىن مەن ھاياتىمنى بىراق ئۆلۈپ بولدۇم، ھېچنېمىگە كېرەك ئەمەس، مەن لاگېردىن چىقىپلا ئۆلتۈرۈۋالىمەن ئۆزۈمنى دېگەن. I too.